سب توں پہلے سردار عارف رضا خان امداݨی، سردار لیاقت خان امداݨی، ممتاز طارق صاحب، رانا سمیع اللہ صاحب، عبدالغنی عبداللہ، ڈھیر سارے محبتیں دا مقروض ہاں۔ ایں لحظے بعد دی حاضری، میں ٻݙدا ہاں تے ٻݙݨ ݙے، میں ٻݙدا ہاں تے ٻݙݨ ݙے، کنارے نال چاتی ونڄ، میݙے پلکیں تے وسدے ہوئے ستارے نال چاتی ونڄ۔ میں ٻݙدا ہاں تے ٻݙݨ ݙے، کنارے نال چاتی ونڄ، میݙے پلکیں تے وسدے ہوئے ستارے نال چاتی ونڄ۔ ٻیا رازش نی کجھ منگدا، ایہا ہک میں تے منت لا، جے ویندیں میݙے نیناں دے نظارے نال چاتی ونڄ۔ مہربانی مرشد، مہربانی۔ تیݙی مونجھ دا موسم سر تے سئیں، سوت سئیں، تیݙی مونجھ دا موسم سر تے سئیں، کیتی ہجر فراق دی چھاں رہ ڳئے، تیݙا ناں رہ ڳئے۔ توڑے سجدے کیتم کعبے وچ، نہ تیݙا ورد زباں رہ ڳئے، تیݙا ناں رہ ڳئے۔ نہ قاصد آئیں، نہ توں لنگھ آئیں۔ تیݙی مونجھ دا موسم سر تے سئیں، کیتی ہجر فراق دی چھاں رہ ڳئے۔ توڑے سجدے کیتم کعبے وچ، نہ تیݙا ورد زباں رہ ڳئے، تیݙا ناں رہ ڳئے۔ نہ قاصد آئیں، نہ توں لنگھ آئیں، دل ݙیندا روز دی دھاں رہ ڳئے، تیݙا ناں رہ ڳئے۔ تیݙی مونجھ اچ رازش مر ڳئے ہیں، نہ کندھ رہ ڳئی، نہ کاں رہ ڳئے، تیݙا ناں رہ ڳئے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ تیݙے زلفیں دی چھاں راس نی آئی، ودے سڑدے ٻلدی دھپ اچ ہیں، اساں چپ اچ ہیں۔ ہے کیا تھیسی، ہے کیا بݨسی، ودے ہر ویلے ݙُپ ݙُپ اچ ہیں، اساں چپ اچ ہیں۔ توں چندر جو دور ہی اکھیاں توں، اساں رات اندھاری گھپ اچ ہیں، اساں چپ اچ ہیں۔ ساہ جھݨ تے رازش جیندے پیوں، ودے کھیݙدے کہیں لک چھپ اچ ہیں، اساں چپ اچ ہیں۔ مہربانی مرشد۔ جمیلہ سنٹر تیرے ناں دا ہک بند۔ توں پھل ہئیں بھنورے وانگ، اساں بھنو بھنو کے کر غاں غاں گھنسوں، تیݙا ناں گھنسوں۔ جݙاں دنیا روکیا ݙیکھ گھنی، ہتھوں تاں گھنسوں، تیݙا ناں گھنسوں۔ رو رو تے ڈھول دعائیں دے وچ، ݙے رب سوہݨے کوں دھاں گھنسوں، تیݙا ناں گھنسوں۔ جݙاں ونڈ تھئی رازش قسمت دی، نہ دھپ گھنسوں، نہ چھاں گھنسوں، تیݙا ناں گھنسوں۔ مہربانی جی۔ لیاقت صاحب، ہک تہاݙے ناں بند۔ تیݙے ہاسے پئے، تیݙے ہوسوں پئے، تیݙے ناویں حالی تاݨی ہیں۔ توڑے پتھر ہیں، تیݙا ناں آوے، تھی ویندے پاݨی پاݨی ہیں۔ اساں خون جگر دا ݙیندے ہیں، زندہ رکھدے روح دی راݨی ہیں۔ نہیں ڄاݨدا رازش توں ساکوں، تیݙے تل وسدے امداݨی ہیں۔ مہربانی جی، مہربانی جی۔ مہربانی، شکریہ سئیں۔ ٻیا ہک بند۔ تیݙا دم دم ذکر کریندے پیوں، توڑے کال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ تیݙے راہ تے راند رسائی پئے ہیں، جئیں حال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ تیݙا ناں پئے گھندوں راڳیں وچ، سر تال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ کݙی رازش پھیرا پاتا سہی، کئی سال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ عبدالقیوم عبدالغنی۔ تیں ٻاجھوں سکھ دا ساہ کائنی، ݙکھ سینے پلدے رہ ویندن۔ سکھ ساݙا رستہ بھل ویندن، ݙکھ ویندے ولدے رہ ویندن۔ تعبیر بنا میݙے خواب یکے جند جیوی جلدے رہ ویندن۔ نہیں بدلیا رازش گھر میݙا، مہمان بدلدے رہ ویندن۔